السلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي نيوز ۾ اوهان کي ڀليڪار، مان آهيان فرح شاهه، سڀ کان پهريان هڪ نظر هيڊ لائين تي. وڏي وزير سيد مراد علي شاهه چيو آهي ته سنڌ ۾ ڪو به نئون صوبو نه ٺهندو، سنڌ اسيمبلي نون صوبن خلاف ٺهراء پاس ڪري چڪي آهي، صوبي اندر مڪاني ادارن کي مضبوط ڪري رهيا آهيون، پيپلز پارٽي هميشه صوبن جي حقن جي ڳالهه ڪئي آهي نه ڪي ٽوڙڻ جي. ڪراچي ۾ ميڊيا سان ڳالهائيندي وڏي وزير چيو آهي ته پمز اسپتال ۾ 14 معصوم جانين جي نقصان تي صدمو پهتو آهي، واقعو افسوسناڪ آهي پر مصطفيٰ ڪمال جي استعيفيٰ جو مطالبو نه ڪندس، بدقسمتي سان اسان وٽ اهڙا واقعا ٿي چڪا آهن. پمز اسپتال باهه واقعي ۾ فوت ٿيل ٻارن جو مڙهه وارثن حوالي، ڪجهه وارثن جو احتجاج، ڊي اين اي ٽيسٽ ڪرائڻ جو مطالبو، وارثن جو چوڻ آهي ته سڃاڻپ ڪرڻ کانسواء ٻارن جا مڙهه حوالي ڪيا ويا آهن. وزيراعظم طرفان جوڙيل اعليٰ سطحي جاچ ڪميٽي پاران پمز اسپتال جو دورو، ڪميٽي باهه لڳڻ جي فوري سبب ۽ واقعي جي ٽائيم لائين جو تعين ڪندي، 48 ڪلاڪن اندر شروعاتي جاچ رپورٽ وزيراعظم کي پيش ڪئي ويندي. صحت بابت قومي اسيمبلي جي اسٽينڊنگ ڪميٽي پمز واقعي تي صحت واري وفاقي وزير کان استعيفيٰ جو مطالبو ڪري ڇڏيو. چيئرمين ڊاڪٽر مهيش ڪمار ۽ ٻين پاران پمز اسپتال جو دورو، ميڊيا سان ڳالهائيندي ڊاڪٽر مهيش ڪمار چيو آهي ته پمز اسپتال ۾ باهه لڳڻ جو ڪارڻ اڃا معلوم ناهي ٿيو، نرسن سميت اسپتال عملي کي ڪا به ڄاڻ ناهي ته باهه ڪيئن لڳي. ڊاڪٽر مهيش ڪمار جو چوڻ آهي ته سي سي ٽي وي فوٽيج مان به اهو ثابت ناهي ٿيو ته باهه پراڻي ايئر ڪنڊيشن مان لڳي، اسپتال ۾ لڳل آڪسيجن پائيپ لائين جي جاچ ڪئي پئي وڃي. وزيراعليٰ پنجاب مريم نواز سرڪاري اسپتال ۾ فائر سيفٽي انتظامن بابت رپورٽ طلب ڪري ورتي، اسپتالن ۾ هنگامي طور ٻاهر نڪرڻ جي رستن ۽ پهچ جو جائزو وٺڻ جي هدايت. وزيراعليٰ پنجاب پاران وڏين سرڪاري اسپتالن ٻاهران ستن ڏينهن اندر فائر هائيڊرينٽس لڳائڻ جو حڪم، سمورن ضلعن ۾ فائر سيفٽي انتظامن جي جامع رپورٽ 27 آگسٽ تائين طلب. پرڏيهي کاتي جي ترجمان طاهر حسين اندرابي چيو آهي ته آمريڪا ايران ڇڪتاڻ گهٽائڻ لاء پاڪستان جون ڪوششون جاري آهن، پاڪستان سمجهي ٿو ته علائقائي چئلينجز جو پائيدار حل ڳالهه ٻولهه ۽ سفارتڪاري ذريعي ئي ممڪن آهي ۽ ان مقصد لاء پاڪستان پنهنجون ڪوششون ڪري رهيو آهي. ميڊيا کي هفتيوار بريفنگ ڏيندي پرڏيهي ترجمان چيو آهي ته پاڪستان جي سفارتي ڪوششن جي سلسلي ۾ فيلڊ مارشل سيد عاصم منير 24 آگسٽ تي ايران جو دورو ڪيو، جنهن ۾ ايراني قيادت سان ڇڪتاڻ گهٽائڻ تي تفصيلي ڳالهه ٻولهه ڪئي وئي، ان کان اڳ گهرو وزير 14 آگسٽ تي تهران جو دورو ڪيو هو. بلوچستان ۽ ڪي پي ڪي ۾ سيڪيورٽي فورسز جون ڪارروايون، 11 دهشتگرد مارجي ويا، سيڪيورٽي ذريعن موجب ڏکڻ وزيرستان، بنو ۽ خضدار ۾ دهشتگردن خلاف آپريشن ڪيا ويا، بنو ۾ آپريشن دوران ٻه دهشتگرد مارجي ويا. ڏکڻ وزيرستان جي علائقي لڌا ۾ ڪارروائي دوران پنج خارجي دهشتگرد مارجي ويا، سيڪيورٽي ذريعن موجب بلوچستان جي ضلعي خضدار جي علائقي ساسول ۾ فتنة الهندوستان خلاف ڪارروائي ۾ چار دهشتگرد مارجي ويا، مارجي ويل دهشتگردن جي قبضي مان هٿيار ۽ بارودي مواد هٿ.